جئي جهوليلال جئي جهوليلال جئي جهوليلال. منهنجي هن کان پهريون واري ڪويتا کي دل کولي پسند ڪيو ۽ مون کي چڱن ڄڻن ٿي ڪري واڌايون ڏنيون ۽ مان اها ڪويتا پيش ڪئي هئي اوهان جي اڳيان ته هميشه دير ڪندو آهيان مان اڄ وري اوهان جي سامهون مان هڪ ڪويتا کڻي آيو آهيان چانهه تي چار ڳالهيون اوهان کي اگر اها ڪويتا پسند اچي ته وري هڪ دفعو هن ڪويتا کي لائيڪ ڪندا منهنجي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ان کي لائيڪ ڪندا ته اچو ٻڌون ٿا چانهه تي چار ڳالهيون اچو چانهه تي چار ڳالهيون ڪيون اچو چانهه تي چار ڳالهيون ڪيون پاپڙ کائي حالي حوالي ٿيون جيون جي رنگن کي خوشين ۽ دکن کي ڪمايل سپنن کي هڪ ٻئي جي سامهون کوليون هڪ ٻئي جي سامهون کوليون اچو ته چانهه تي چار ڳالهيون ڪيون پاپڙ کائي حالي حوالي ٿيون ڇڏيون پرائي پچر، ڇڏيون پرائي پچر، وٺون هڪٻئي جي خبر، ڳالهايون ٻه مٺا اکر، ڳالهايون ٻه مٺا اکر، شو هڪٻئي جي هڪٻئي جا سوالي ٿيون، شو هڪٻئي جا سوالي ٿيون، اچو ته چانهه تي چار ڳالهيون ڪيون، اچو ته چانهه تي چار ڳالهيون ڪيون، پاپڙ کائي حالي حوالي ٿيون، ڇڏيون غصو، ڇڏيون فڪر. ڇڏيون غصو، ڇڏيون فڪر، شاهجي هندي، شاهجي انگريزي، شاهجي هندي، شاهجي انگريزي، ڳالهايون سنڌيء ۾ چار اکر، ملي ڪري پنهنجي ٻوليء کي بچايون، ملي ڪري پنهنجي ٻوليء کي بچايون، اچو ته چانهه تي چار ڳالهيون ڪيون، اچو ته چانهه تي چار ڳالهيون ڪيون، پاپڙ کائي حالي حوالي ٿيون، پاپڙ کائي حالي حوالي ٿيون. چنتا ڇڏيون دنياداريء جي. چنتا ڇڏيون دنياداريء جي، سنڌيت ۾ آيل ويسٽرن واريء جي. ها نه اسان سنڌي ماڻهو ڇا ڪندا آهيون دنياداريء جي چنتا ڪندا آهيون چار ماڻهو ڇا چوندا ۽ ٻئي طرف ڇا ٿا ڪيون اسان ويسٽرن ٿيڻ جي ڪوشش ٿا ڪيون پنهنجي پاڻ کي ماڊل بڻائڻ جي ڪوشش ٿا ڪيون يا پنهنجي پاڻ کي ماڊرنائز چوڻ جي ڪوشش ڪيون ٿا ان لاء اڄ اسان چنتا ڇڏيون دنياداريء جي سنڌيت ۾ آيل ويسٽرن واريء جي. اگر ڪو سنڌيت جو ڀوشيه نٿو سمجهي، اگر ڪو سنڌيت جو ڀوشيه نٿو سمجهي ته اڪيلا ئي پنهنجو ڪم ڪندا وڃون ته اڪيلا ئي پنهنجو ڪم ڪندا وڃون. اچو ته چانهه تي چار ڳالهيون ڪيون، اچو ته چانهه تي چار ڳالهيون ڪيون، پاپڙ کائي حالي حوالي ٿيون، پاپڙ کائي حالي حوالي ٿيون. اوهان جا لک شڪرانا. جئي جهوليلال. هيء ڪويتا اوهان کي پسند اچي ته هن کي ضرور ضرور لائيڪ ڪندا ۽ منهنجي يوٽيوب کي سبسڪرائيب ڪندا. آيو لال سڀئي چئو جهوليلال.